گھنا دنیا میں دیندڑ خدا اکیلو مشکل میں کوڑ پاتھل مشکل کشا اکیلو عبد الماجد بھی انجا تھی ماں سمجھا نو سمجھا میں مکھے نہ تھو جی یا نہ چندو کرے بھٹ ٹیبلڑی کا چنگڑی وٹھن ہن ایکڑو ویہارو تھی آسمان تھا پیا ہے اگے مانو نظر نہ تھا چن ور ٹیبل وری او مانو اترا چن تا کاڈے ننڈی ٹیبل ہو جا نہ کرسی ہا با ہاں یا نہ تے چندو کیو اج ہاں ہاں نا یہ نہ کر ادا تو ہڑی تھی تو ایڈو پر چنگھرندڑ گھنا دنیا میں دیندڑ خدا اکیلو گھرندڑ گھنا دنیا میں دیندڑ خدا اکیلو مشکل میں کھوڑ پاتھل مشکل کشا اکیلو گھرندڑ گھنا دنیا میں وادی وجود بچے سب جو تو پیٹ پالے ہر کہیں کے رزق ان جے آدھر کرے حوالے ننڑے بار کے نند کونن کے وبا ایو ننڑو بار بوٹی کھائی دا نو اے دے کرے اللہ تعالی انہی دی آدھر تے مکھن ماکھی ہے نا نرم کھادو پان نہ کھائے روئے تلے اما نانی مڑی کوئی انگور سان اندر وات میں کندس دیکھو جے جو مقدار اللہ اوڑو رزق کھارے چے والی وجود بخشے سب جو تو پیٹ پالے ہر کہیں کے رزق ان جے آدھر کرے حوالے سائیں وڈو سخیا بخشے عطا کیلو سائیں وڈو سخیا بخشے عطا کیلو مشکل میں کھوڑ پاتھل مشکل کشا اکیلو گھرندڑ گھنا دنیا میں چوبیہ کلاک جہیں جو دربند نہ تھی دو جے کو کھڑی مصیبت درگاہ میں آئی دو سواری نہ ملی دیر تھی وئی آیا سے صاحب ننڈ پیو ابا ہن صاحب کے تو تکلیف اچے بابا ایڑی ملے نہ ایڑی ملے سمو اسا وا مو جا رب 24 کلاک جیڑی ملے سڈی دڑ سڈے تے جی اسا پیو بارن کے سڈ جو جواب دے انے رب کے چھڑے پو بے ج در دے ونے تیو مانو کم از کم پاجو خیال رکھے کہ 24 کلاک جہ جو دربند نہ تھی دو جے کو کھنی مصیبت درگاہ میں آئی دو پوری کرے تو حاجت حاجت روا کے لو پوری کرے تو حاجت حاجت روا کے لو مشکل میں کھوڑ پاتھل مشکل کشا کے لو گھرندڑ گھنا دنیا میں اُبھو آسمان فانی ہر شاہ خان فانی اُبھو آسمان فانی ہر شاہ خان فانی پوڑھو جوان فانی انسان فانی فانی جوڑل جہان فانی باقی بقا کے لو جوڑل جہان فانی باقی بقا کے لو مشکل میں کھوڑ پاتھل مشکل کشا کے لو گھرندڑ گھنا دنیا میں ہو ذات میں اکیلو ہر بات میں اکیلو حالِ جبی خدا کائنات میں اکیلو ہو ذات میں اکیلو ہر بات میں اکیلو حالِ جبی خدا کائنات میں اکیلو اگو ابتدا اکیلو این
التها کلو مشکل میں کھول پاتل مشکل کشا کلو گرندڑ گھنا دنیا میں اللہ سے جو حمد و مکہ